جی، وہدے مارا جوائن کتا امان اللہ کنڈرانی صاحب ءَ کہ آ ایڈوکیٹے ہم، و آئی ءَ جست کنیں کہ واجہ اے صورتحال ءَ تو چے وڑا گندگے کہ یک لیفٹیننٹ جنرل ءِ کورٹ مارشل کنگ بوتا؟ گندگ صاحب، ہمے پاکستان ءِ تاریخ ءَ مزنیں واقعہ ءِ اور لامانا ایشی ءِ اثرات بنت۔ اور ڈسپلن ءِ گپ ایں، فوجانی وتی اندرونی معاملہ ایں۔ اور آئی معاملات وتی ہما آرمی ایکٹ مطابق گندگ باں۔ اے سیاسی معاملہ نہ کہ ما ایشی سرا سیاسی گپ جنیں۔ البتہ اے آرمی ءِ وتی ڈسپلن ءِ معاملہ، منی خیال ءَ سپریم کورٹ ءِ مختلف فیصلہ آتکگ، آئی تہا مختلف معاملات ءِ تہا انکوائری ءِ گپ کرتہ سپریم کورٹ ءَ۔ تو شاید ہما چیز ایدا مینو گندگ بئیگ ءَ کہ ڈول کاروائی خلاف بوت کنت۔ جنرل صاحب، اے بھی ما گندگے کہ یک لیفٹیننٹ جنرل ءِ ایشی سرا چے کاروائی عمل ءَ آرگ بی و ایشی خلاف چے کاروائی بیت کن؟ منی جان خیال ءَ آئی خلاف کستے سول معاملاتانی تہا گڑبڑیں معاملہ ایں۔ بدقسمتی ہمیش ایں کہ آئی سرا کوئی سیاسی یا آئی سرا آئینی یا غداری آئی سرا الزام نیست، ہما سوشل میڈیا ما گندگے۔ سول معاملات ءَ ہاؤسنگ اسکیم ءِ سرا، آئی ڈگار ءِ معاملات ءِ سرا شاید یک اعتراض ہست۔ تو سول معاملات ءِ تہا ہما فوجی معاملات چہ ڈولا کار بوت کنت یا نہ کنت، آنوں ہما قانون مطابق ءَ وتی ہما آرمی ایکٹ مطابق ءَ گندنت۔ آئی تہا چہ مئے دیما تنگا تحریری طور ہچ نیست کہ مردم گوشی آئی سرا الزام چین۔ تو صرف استے ہمے آرمی والا گپتا، تحویل ءَ گپتا، حقائق تنگا دیما نیتکاں۔ جی، باز باز منتوار سر، تو مارا وہد کشت۔